یو کسی اولی دلرگو گیڑے دے ور سرا گیڑے اچتائی ناغ گیڑے پی درون دے نیشی اچتا والے نو دے پکی نور لرگی کی دی ناغ گیڑے خود درون کی نو بے اچتائی نو نیشی اچتا والے نو نور لرگی پکی کی دی نو خی درون کی بے اچتائی نیشی اچتا والے نو نور لرگی پکی کی دی بس بار بار پی ٹرائی کی اچتاول اچتائی یو نیشی اچتا والے نو لرگی پکی نور نور دی نبی کریم صلی اللہ علیہ وسلم جبریل امین نہ تپوسو کو دا سوک دے دے سکی نبی کریم صلی اللہ علیہ وسلم ورتا او فرمائے دا ستا دا امت اغا کستے چی دا خلقو نئی امانتو نا اغستی نی اشتا امانتو نئی خلقو تا ندی حوال کڑی نور نور دا خلقو نا آلی دے خوئی زا امینی ما دا خلقو امانتو نا ماسر اپراتے دی خدا پیٹی زان تا مدرنوئے دا پیٹی درنوئلنی ویداستا دا امت اغا امانت دار دے چی دا خلقو امانتونا اسر پرات دی اشتا امانتونا خلقو تا نا اوالکی او نور نور دا خلقو نا علی نو دا زان تا دا اخیرت پیٹے درنول دی دا لرگو گیڑے درنول دی نویداستا دا امت اغا امانت دار دے دا چاچی در سر امانتی بر وقت ادا کوئی دا زان لدا اخیرت پیٹے درنول دی دیتا مزیرے گئے او بل خیانت پا کلانن سبا خلق دا کی اگا والا امانت پیسی ورکڑی او دیزان لپا کاروبار کی بندی کی چلی حتی خبروں نے پیسی دا گئی او گٹ پی دیزان لانی تا دین خبری دا گٹ تا دا پارا حلال دا حجی اگا پیسی او گواری نور گما پا کاروبار کی بندی کری امانت بارا کی خوب دمر احتیاط کئی چل کوشش پا کئی چل لوٹ باولم نہ بدلے دمر کوشش پا دا امانت بارکے کئے نو دا گورے دیر گران بوجھ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی لا ایمان لمن لا امانت لہو چھے کم سڑی کی دا امانت حفاظت نہیں نو دا ایمان کامل نہ دے نبی علیہ السلام وی دا کامل مومن نہ دے دیر منزو نہ بکئی دیر حجو نہ بکئی عمرے بکئی خوچے دا امانت حفاظت پکی نہیں نبی علیہ السلام وی ایمان کامل نہ دے نو دا امانتونو نا پردو امانتونو نا زان ساتھ دستا کی دے نشی دا پردے مال لے نو زان تاولی پیٹی درنائی نو لینو ریہو من آیاتنا چو اخیو منگدتا دا نخو دا قدرتنا انہو بے شک دا اللہ چی دے ہوا سمیع البصیر دغا اللہ اوریدن کے دے البصیر لیدن کے دے فرمائی سبحان اللذی پاک دے اغزات اسرا بی عبدی ہی چبوی وستو بندخ پل لیلم من المسجد الحرام شپا پشپی بو وستو من المسجد الحرام دا مسجد حرام نا الی المسجد الاقصا مسجد اقصا تا اللذی اغا مسجد اقصا بارکنا حولہو چھ برکت ورا چولے دے مونگا چار چاپی رد آغینا لنور یہود پار دے چھ اخیو مونگ دتا من آیاتنا دخپلو نخو دا قدرتنا انہو بے شک دا اللہ چھ دے ہوا سمیع البصیر دغا اللہ اوریدن کے دے اولیدن کے دے